السلام عليكم. وعليكم السلام. يدروش الرواية تاع اليوم سي حسن؟ هي بالذات وصفات. كملوا غير حسن تاعنا. كذا أيها الإخوة الأحرار، تتواصل المعارك والاشتباكات في كل شبر من أرضنا الطاهرة، ويسجل جيش الوطني والفدائيون في كل يوم يسجلون انتصارات جديدة ضد الجيش الفرنسي، ضد قوى الشر والطغيان، ضد أعداء الإنسانية الذين يريدون إبادة الشعب الجزائري، منع الشعب الجزائري بقوة الحديد والنار على أن يعيش حرا سيدا في بلاده. أيها الإخوة الأحرار في كل الله يعاونكم ما سيد الحاج، الله يعاونكم. بما يملك من قوة مادية وعسكرية وسياسية يتلقى اليوم في الجزائر وعلى يد أبطال جيش التحرير وكل المناضلين الجزائريين يتلقى اليوم ضربات مميتة في الجبال، في السهول، في المدن والقرى والعواصم، ولن تستطيع أي قوة مهما بلغت أن تمنع الشعب الجزائري أن يواصل زحفه المقدس. حسن واحد الراجل تيحاول يساعدك. عليا انايا؟ ايه. تعرفيه ما قالك والو؟ وانا منين نعرفه؟ بصح قالك على السبعة يرجع. شكون هذا اللي جا حوس عليا في هذا الوقت؟ سمعتي يا لالا كاش عامل هذا الراجل؟ قولي لي طويل سمين قصير ولا كيفاش؟ بابا ولا هنا؟ اش كنت انت؟ كيفاش؟ هذاك السيد اللي جاي يحوس عليكم قبيل. ايه واش بيه؟ نقول له يدخل. اسمح لي يا سي حسن، ما قدرتش نستنى برا. اتفضل. ياك غير الخير. خير. جيت مبعوث ليك يا سي حسن، والانسان اللي وصاني يعرفك مليح، نشكر لي فيك بزاف. وقيلا كان حبيبك في واحد الوقت، قال لي كي تحتاج حاجه ولا تضيق بيك اقصد سي حسن. أمانة الله شكون هذا البنادم هذا؟ ما نجمش نقول لك اسمه. كيفاش ما تنجمش تقول لي اسمه؟ الظروف ما يساعدوناش. عندنا الثقة فيك يا سي حسن، وبلا شك الشيء اللي راح نطلبه منك توافقني فيه، على خاطر هذا الشيء واجب عليك وعليا. بعتوك الخاوة ها؟ نعم. واش راهم العباس؟ ها؟ اسمح لي دقيقة ضبط شيء. العباس هذا مازالوا. ندير لهم الخاوة هذوما ونقول لهم ربي يسترهم ان شاء الله. من على سيامة تعاودوا لي نزيد لك 20,000.
بصح غير بيناتنا، رد بالك هاك ما تقولكش واحد. شوف عقلو معلوم من عقله هذا حمد وليد سي رزقي. راهم يحوسوا عليه. الخوة معسك. نعم، يلزمنا نخبوه في شي يامات حتى ينساوه. ايه خبيوه شوفها مليحه خبيوه. وعلى هذا الصغار بعتوني ليك، عندهم الثقه باش يبقى في دارك شي يامات. يقعد هنا في داره. نعم اذا حبيت. معلوم نحب بلا مزيه يا اخو يقعد بزاف. هو ما يقدرش بالحاره 15 يوم. ماشي حاجه، على خاطر ما يخفاكش هنا في الدار شويه ضيق، وعندي فاميليا كبيره تعرف الدراري والمراه والنساء والدنيا. نقول انا ما يعجبوش الحاله. ما نظنش في دارك ولا يحكموا دوك الوحوش. ايه دوك الوحوش معلوم. يا الخو وسوسه حاجه كبيره شافه. ما راهو شاف ما دعوته كبيره. بالحاره شافوه يفرق كواغك السنديكا بيعوه، راهم يحوسوا عليه. ولو كان ما جاش عنده شويه مرض الضيقه كان يقدم روحه ليهم. باش حاجه كبيره اللي باش بنادم يخاف منها. ماشي حاجه. وين نصيبه؟ غدوه ان شاء الله الملقى في قهوه الجماعه التسعه، تلقى انسان يقرا في جرنان، تقدم ليه وقول له سي تشاد. سي تشاد؟ نعم. أعطنا الجريدة ورسك. لمن سي تشاد. سي موسى. سي تشاد. سي موسى. أحمد. شكون أحمد؟ أحمد السنديكا ما وصلكش عليا، ما قالك والو. اسمع، أنا ما نعرف لا أنت لا السنديكا ولا أحمد. راك تسمع؟ يا أخي وجوه السنديكا يا أخي. قيل لي سي تشاد. سي تشاد. أحمد سنديكا. أحمد سنديكا وين راه؟ بعد السلابية.
ستات راه يبيع زلابيه. اسمح لي، وين راح؟ تبعت لك. Tiens. Et celui-là, mon capitaine, jusqu'à quand a-t-il continué ses crimes? Le salopard, si jamais il nous tombait entre les mains, il ne bouffe que du haut gradé. En un mois, ça fait 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, et c'est pas fini. 9, 10, 11, 12, 13, 14, 15. 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 28 يوم. أما العرب دوك انت يا سيدي قال لك يقعد 15 يوم ما قعد لي شهر. شنو حبي يورطني وشنو يقعد عام هنا سي طروس. Et voici un communiqué de l'état-major général. Habitants d'Alger. Certains fauteurs de troubles ont répandu des ordres de grève dans la ville d'Alger. Le but évident du FLN est de tenter un effort désespéré pour faire oublier ses défaites militaires et impressionner l'opinion mondiale à l'ONU. Faire croire qu'il représente l'opinion de la majorité de la population. Approuver la misère et le désordre pour les exploiter en poussant les fanatiques et les irresponsables aux actes de colère. Provoquer de la part du service d'ordre des réactions qui seraient ensuite qualifiées de colonialistes et de racistes. Habitants d'Alger, vous avez pu constater l'importance, la discipline et l'efficacité des forces de l'ordre qui ont été mises en place sous les ordres du général Massu. Ces forces vous protégeront contre la tentative de dictature criminelle du FLN communiste. Habitants d'Alger, le FLN veut vous empêcher de travailler. Le FLN exige la fermeture des magasins. Le FLN veut vous affamer et vous acculer à la misère. Mais vous, habitants d'Alger, ne voulez pas cela. Faites confiance aux forces de l'ordre. L'armée et la police protégeront les chantiers, les ateliers, les bureaux. Les magasins seront ouverts au besoin par la force, mais ils seront protégés contre le pillage. Tout fauteur de troubles, pris en flagrant délit de débauchage ou de pillage, sera arrêté sur le champ et abattu à la moindre résistance. L'armée a les moyens de briser la grève que l'on cherche à vous imposer par la terreur. Elle la brisera. Habitants d'Alger, montrez que vous voulez vivre et non mourir de faim. Montrez que vous avez confiance en la France et l'armée française. Montrez que votre volonté de paix est plus forte que la volonté de guerre du FLN. راك تسمع يا حسن؟ ما تقلقش اقعد. ما خلاوناش نقعدوا يا خويا، ما خلاوناش. نقول لك صحيح من 8 ايام بزاف ما قالوش نهار يومين 3 ايام. ما رانيش نتكلم على روحي، انا راني مكفي الحمد لله عندي باش نعيش هاد 8 ايام. واللي ما عندوش عشاء الليله يا سيدي كاشي واسي وكاين قريب 90%. وهذوك مساكين كيفاش؟ نظن كان رجال راهم خموا في هذا الشيء، وهذا لاكراف لازم منها باش تظهر للعالم باللي الشعب راهو مصمم في الكفاح تاعو. سوا ومن بعد 8 ايام واش يصير بالخدام كيقابلوا معلمو عند الباب؟ حاوزوه. ما حاوزوش. سلم عليه، حق بابك وجدك غريب بعثوا البلاصه اللي عاد يسمى. سمعت؟ راك غلط يا حسن. دير في بالك باللي الارض باش تنخدم يلزم لها المحراث، والمحراث يلزم له الفرد اللي يجبده، بلا بيه شي ما يخدم. على هذا حتى واحد ما يتحاوز من خدمته. انتم يا اخويا بصحاب السانديكا غامقين في البوليتيك، وانا البوليتيك كيما تعرف ما نسمع بها وما نحاوش نسمع بها. على خاطر انت ما تحبش تفهمها. شفناهم هذوك اللي حاوشوا يفهموها بهم عمرو الحباس بعد ما شبعوه معدب. اسمع يا احمد يا حمابك يا خويا، كاش واحد ما يحبش تحيا بلادو. بصح يا خويا ما خلاوناش يا سيدي اللي يحف في موطار ودروسو.
استنى تشوف واش راح يصير فيها التمنيه. استنى تشوف. بابا واحد الراجل يحوس على حديد. حديد؟ واش بالحديد هذا؟ قول له يذهب يا غاول. اسمع تعرفوا؟ عمرنا شفتو في الحومه. ما لا قول له يعفض حديد. لا استنى هذا واقيلا جاي يطلع علي انا. جاي يطلع عليك؟ ولا اش اسمك حديد انت؟ كي كنت صغير كانوا يزقوا لي حديد. معليش. ولا قول له يدخل روح. معليش. ما يكون غير حبيب من الكبار. بلا شك. واش جاي يطلع عليك في وقت اللي رانا فيه ما يكون غير حبيب من الكبار كما راك تقول. يا احمد وكيفاش راهو عارف باللي راك هنا مخبي؟ يمكن جعفر هو اللي قال له على المكان. جعفر. سوا جعفر. ما راح لي كامل. شكون؟ السلام عليكم. تفضل سي مبروك. اهلا. قدم لك سي حسن مول المحل. سي مبروك. متشرف خويا متشرف. نشرف. ما انا نخليكم تقصروا ولا نحبط للجنان. انا جري انت. ايوا سي مبروك، واش هي الاخبار؟ جيت لمدينه منها. كاش تواسيلو؟ كالعاده. شوفها. لكن شوفها غالية يا صاحبي. هذا وليت نخاف من اللي شاشرة أكثر من اللي نخاف من اللي بارا. وما يتبعوا فيا كيلو هالكيلو يرجموا فيا كالشيطان. الحط اللي راك فيها هي اللي ما عجبتهمش. لكن كيفاش نجوز هذا المصيبة انا اخوك؟ ما حدك سهرك سلكت راسك. سلكت راسي. أنا سلكت راسي من الأحمر والأزرق كاش نوسي أماه. إن الله غفور رحيم. إن الله غفور رحيم. راني موافقك. ولكن ثاني شديد العقاب. ما راكش معمد على كل حال، تلزم عليك الحال باش تخمر. لكن بزاف والله لا بزاف هذا بعداش كل يوم سكران. هاو جا الاستقلال ويلقاني كيلو. حصل انا اخوك اسمح لي نسحل على خاطر دعوه انا سايبه برا. الله يستر برك. ابقوا على خير. يا عمار. شفتي لا الكيلو اللي جانا للدار. روح تنهض روحك، نحي حوايجك افطر راه وجد.
là-bas. Reviens. يو وشنو هذا؟ ها؟ وشنو هذا الهم يا سيدي؟ توالم كاس سكران راهو يقرص. بالعقل يا ولد بالعقل، واش بيك؟ جرى موراك. حسن دوك سمعها الكلمة الأولانية راه في طايمة. وقتاش تروح؟ وين؟ الكوريان ياك عارف بلي غدوة لا كراف. ما قلتلكش. اسمعي يا بنت الناس، أنا من 8 أيام ما نزغتش من داري، سمعتي؟ واش تحبي تبعتي لي بالوحوش أنا نزعبل بطفيفتي؟ هيا روحي ناكلوا اللي كان، هيا زيدي فيه. نروح ناكلوا اللي كان. كي نتحسوا حاجة داك الوقت نسمع لك اش تقول. كاين حشيش في الجنة، هيا روحي. اسمعي يا سيدي، راهي دايرة حانوت بيشري في الخزان ومازال تحوس على الفارينة والدقيق. 8 أيام يفوتوا كما كان الحال. وما كاش من مد الشر. واش راني خايف؟ قال غدوة إن شاء الله يدخلوا للديار ويخرجوا من جميع اللي ما راحش لخدمته. هاي وين راهي؟ ما نظنش. كيفاش ما نظنش؟ الحومة كاملة تكذب عليها تقول لي ما نظنش. لا تجي في بالك يخرجوا 100,000 خدام ويوصلوا حتى المحل وين يخدموا. هذه ما تصورش في العقل. معليش نستناو الغدوة إن شاء الله ونشوفوا كاش يواسيونا يعلقونا ولا يخرجونا ولا مانيش عارف. اسمع يا أحمد، وانت كان يصدموا يصيبوك هنا من بعد ما يحكموكش. وعلاش؟ كيفاش وعلاش؟ ما راهوش يحوسوا عليك. خلاص درك كانوا هما راهم لاتين بأمور أخرى. هما لاتين صحاب البوليتيك والتيروريست، هذوك راهم مضيقينها بهم، مزيان ما راكش منهم نتايا. ولو كان راني واحد منهم. داك التيروريست شوف تيروريست. خليك يا راجل، انا عارفك كنت معاه في المسجد وخاطيك البوليتيك، وهذاك ما يلزم دروك بنادم يبعد على هذه الامور قد ما ينجم. شوف انا راني نخلص 1000 فرنك في الشهر الواحد غير بالسماطه. راك تخلص؟ ايه راني نخلص الواحد 1000 فرنك، بصح هذه غير بيناتنا، قال ما تقول حتى الواحد. بالك بابا فوت بعد بابا. العسكر كيفاش العسكر؟ في الجنان. واش عفوا عندي؟ روحوا لي ما تدخلش لهم. العسكر يا سيدي. Qui c'est le propriétaire? C'est moi, monsieur. Et celui-là? Celui-là, c'est mon beau-frère. Il est malade, il ne travaille pas. Oui, vous êtes tous malades. Oui, nous sommes tous malades, oui. Tes papiers. Et toi, tu travailleras demain? Non. Pourquoi? Moi, je suis en congé, monsieur, voilà. Voilà ma feuille de congé. Ah bon, vous êtes employé à la RTF, vous travaillez chez nous. Oui, je travaille chez vous. Moi, je suis français, monsieur, moi. Bon, vous allez nous rendre service. Vous voulez du café? Non, on vient d'abattre un drôle de coco. Un drôle de coco? Oui, un terroriste qui se faisait passer pour un ivrogne. Il venait de ce quartier. On a trouvé dans son couffin de calibre 9 mm. Il a voulu se sauver. Nous l'avons abattu. Un ivrogne avec un panier, il boite, monsieur, non? Non, il courait trop bien. Madame, monsieur, non, je ne le connais pas, monsieur, je ne le connais pas. Bon, eh bien, on va chercher ailleurs. Dis-moi, si tu entends quelque chose dans le quartier, tu viendras nous voir, hein? C'est ça, on assustera, hein? Allez, vous autres. على بالك صنعة جديدة مبروك عليا يا سيدي، رجعت بياع. من؟ اش بيك؟ كولش بيك؟
هلا بتصدق فايسو صباح ربي وحنا هنا. قولي حميد واش رايحين يعملوا بنا؟ يكفتونا ويطيشونا لكلابهم. يرحم بابك يرحم بابك. درك راك تخشي فيا علاه. ياك خرجونا من دار وحده وراني معك هنا. مالا خلاص داونا الكام. شكون يعرف؟ السكاجي ولا حتى المصروف ما خليتوش للدار. ما تخافش كي ما خليتش المصروف يطلقوك. خرجونا ما الصباح ربي ما رفد بنادم حتى حاجه يخرجهم ربي على عقولهم. ما عندكش انت كوشه في العين مزوقه؟ انا سي رزقي. وش راه وليدك؟ وليدي شكون؟ احمد. تعرفوه؟ نعرفوه مليح يا عندي المدة ما شفتوش. قال لي يسافر وما ولاش. وانت ما شفتوش؟ لا لكن غير ما تخممش يا عمي رزقي. إن كان إن شاء الله كاشينار يوقف لك عند الباب. ماذا بينا ما فمك ربي. الله يبقي عليك ستر يا وليدي. حتى ال10,000 اللي كانوا فوق مني طاروا. دوهم لك؟ العسكر. نعم. يا ودي غير اسكت انت. انا الكوش اصدموا عليهم كيف وزلزل. حاجه ما بقات صحيحه. قال لك يحوسوا على المجاهدين تخباوا عندي في الكوشان وكان ماشي الغواير. هذاك ناس تقول ربي يدبدبوهم وخلاص. ببالهم بهذا المنكر اللي راهم يديروا تحبس القره. جماعه من هذاك وين نسيت تقدي النار. ولكن احنا اللي رانا مضرورين. احنا واش واسينا باش نوصلوا لهذا التمرميد هذا؟ واش تبغي؟ نبغي نروح للدار نقول لهم يطلقوني. انا ما عملت والو مانيش معاهم. عمري ما درت البوليتيك. انا متشقلله يا علي اش بيك؟ كي تجي القبطان فاهم معاه فاهم وشكون يعرف طول ما يطلقك. وجيت بزياده هاد الرجال كامل اللي راهم هنا انت خير منهم. اسمع سيدي عليم. هذا ما تجي وقت العياط رانا في يدهم. لازم سكات وصبر. اش هذا؟ انت ما عندكش النيم ما راكش جزائري. شوف انا الشيخ هكذا وحتى اليوم جماعه لي ما دخلوا منا ما خرجوا منا. وانت ما بقات لك حياه. جاز وقتك راك عايش في الفايده بك. نهار والدي مات الحياه اللي راك عايشها الدين والمازوريه. ارحب بك وانت عرفتوا هذا انت. ما تاخذش عليها يا عمي رزقي. جاري شنو شويه مقلق برك. شويه برك حياه 24 ساعه اللقمه ما طاحت ليش. عمي رزقي ما نغزاتو واش يسلك درك. هذوك اللي جاوا البارح عطاهم كلاو الدجاج. الدجاج؟ في الكوشه. جابوا الجدد. الله يسترهم مساكن. هذاك حسان جاب الشبكه مسكين. صاحب وليدي سوا ما تعرفوش؟ لا حسان انت ما عرفنيش. اصبر نمشي نزقي لهم. عمي رزقي سمينا هنا. اسمح لي ما عقلتكش بالبعيد. ايه جابوك. واش واسي؟ حسن واش ما عقلتنيش يا حسن. والله ما عقلتك بالبعد يا عمي رزقي. اسمح لي تعرف راني شويه خل وين كنتوا؟ اسكت برك اسكت. حبطونا الصباح من 6 تاع الصباح وحنا في باب الزياره مع الشكاير والسنادق نطلع وحبط البابور. يا عمي رزقي وهنا ورانا عندهم. جابونا من الصباح لاحونا هنا كيف الغنم. ما فهمونا ما هضروا معنا.
والماكله عطاو لكم شويه؟ عطناش قد فالبراك بالزيتون وشلاضه بالمعجون انا فهمتك. اسمع عندي شويه ماكله هنا عطاوها لي صغار من البابور. هفك كليت انا الحمد لله. انا انت كان مكراش ايه استنى دوق نجي. صدموا علينا مع الصباح. اش تعرف؟ عيط لي عم رزقي. انا ما هاي اعطي قلبك يا ولدي كل. وانت؟ انا كليت الحمد لله. كل يا ولدي كل. كاين واحد الاخ مريض ليه، تسمح لي نهديه له؟ دوك راسك اعمل به واش تبغي. يكثر خيرك عم رزقي. بلا مزيه يا ولدي. صاحبنا بدا يرجع على عقله شويه. لو كان قلوبنا يبقاو هكا يا جماعه لي من غير فراسه تهردت عليها. شنو تخمم اش بك؟ انا شي خمم يا عم رزقي. يعرف وليدي سوات شو هذا؟ راك عارف وين راه؟ شكون حماد؟ فاطمي إبراهيم شنو كان هذه المصيبة؟ C'est moi. Tu vas partir avec Monsieur Dimiglio, ton patron. Et tâche de rester tranquille. Ne fais plus l'idiot, compris? Bonjour, patron. Tu m'entends, Brahim? Ne fais plus la grève. Ne suis plus ces imbéciles. Ta femme est venue ce matin me voir pour te faire libérer. Pour cette fois, je passe. Mais la prochaine... Ma femme est venue vous voir? Oui, avec les gosses. Ils m'ont fait pitié. Allez, va les rejoindre et demain au magasin. Non. Comment? Quoi? Je viendrai pas demain au magasin. Tu continues la grève? Oui. Je vous l'ai dit, Monsieur Dimiglio. Ils sont tous les mêmes. Tu as peur des félagas? C'est fini, Brahim. Ils sont tous coffrés. Silence! حميد عقلته السرجان. ايه وليد مدام باتيست المالطي الكلب عنده 3 سنين من اللي تورس ولا صار جان ويحكم بحكامه. Perdez votre temps, Monsieur Dimiglio, avec ces gens-là. Tant pis pour lui. Bande de crapules! Vous aurez tous de mes nouvelles! ما راني شافوه شفتو هذا. نسي مسيو غوميز اللي عنده لي دوك في باب الجزيرة. غوميز؟ ايه غوميز اللي وليدو عنده تبرنا في باب الواد. غلقوا كاع البيبان علينا. هذا الجزائر ما ربحت عليها غير اسبانيول والطاليان وحنا ولادها ما خلاتنا غير الحماله والميناج. اخ عمي رزقي وجه هذاك السميس عقرب نتاع الصح. Debout! Et en file, l'un derrière l'autre. Allons, au premier. هلا عمي رزقي جابوك. راك تشوف يا وليدي انت واش تكون ما عقلتكش. سي منفيس هذا وليدي برا. وليدك مات. مات الله يرحمه. Il n'est pas mort. Il va mourir. Il va mourir. Les frères le recherchent. Nous voulons le protéger. c'est une bonne idée. بروتيجي له. لكن باش نستحفظوا عليه يلزمك تقول لنا وراه. حق وليدي. وراه. Ça suffit! Nous le recherchons.
Mais qu'est-ce qu'il a fait, mon fils, mon lieutenant? Ton fils a tué, c'est un assassin. Ah, si il a tué mon lieutenant, il faut l'arrêter, hein? C'est comme ça. Je n'ai pas de temps à perdre, dis-moi où il est. Mais je sais pas, mon lieutenant. Et ils sont venus à la boulangerie. Et ils ont tout fouillé, mais ils n'ont rien trouvé. ماهوش مخبي عندك راه في موضوع اخر. ماذا كي راك تعرفوا راح حكموا واش راك تستناو؟ راه نستناوك تدينا ليه. يفريان سافوار مون ليوترون. Mais je sais pas où il est, mon lieutenant. Mon fils, il est grand, il a des moustaches, il est vacciné. Je vais te vacciner contre le mensonge, moi, tu vas voir. Mais pourquoi il a tué? Peut-être pour voler. Ton fils est un chef terroriste. Ah, il est mort. اسكت انت بالله بامك تعرفوا؟ عمري ما شفته. تعرفني اخويا؟ لا لا سيدي لا لا. واش قلت لك عمره ما شافني. Pour la dernière fois, dis-moi où il se cache. Je sais pas, mon lieutenant, je sais pas. كلهم يا رزقي راك تتعذب وانت شيخ كبير ما تحبش تموت في مضربه ويدا وليدك مهبول ما تهبش معاه ورونا ولعبوا بينا الناس كيما وليدك اللي يحبوا يخرجوا فرنسا باش يخرجوها بالعجة ما عندهم والو نعرفهم كنت معاهم ودوك راك مع هادو. نعم راني مع الحق وانت يلزم تكون من جهتنا كي بحالي. المشكرة أنا مريض بالضيقة ولدي ما نجمش. ما تخافش نصيبوه والمضرب اللي يكون فيه نحرقه هو الداخل. أي ما وش بين ماك؟ نروح عليك معليش. اقعد في مضربك بلا بمك. C'est toujours rien. Il fait rien savoir mon lieutenant. À la villa avec les autres. Là-bas, il parlera. وانت لما راك تخلص؟ اشكون انا؟ الساعة مازال يا محمد مازال. ولو كان يجي يقول لك خلصنا؟ ما خلصش ابدا ما خلصش. اش بك؟ لو كان يجوا لي نجي لعندكم نبيعهم وراكم تسكنوا يا. عندي يماك. Terminé. Relâchez tout le monde. راك شوية. شنو هذا اللي مقالو؟ وذاك المصيبة وين راح؟ شكون؟ أحمد. ما نعرف، ملي خرج البارح قال نرجع العشية ما نعرف. لا يردوه. وانت واش عندك في هذا أحمد؟ ملي حكموك العسكر حالتك ولات ما تعجبش. ما العزيزة لو كان راكي عارفة. راني عارفة. واش راكي عارفة واش؟ باللي ما زالت فيك هذيك الخلعة ديال العسكر ساكنة في بالك. ياك لا قراف جازت ما تبقى لنا خوف. ما رانيش تما محاينك. اسمعي زكية. وشنو؟ اسمعي قاعدي قدامي دوق نفهمك. يلزمك تقسمي معايا هاد العذاب اللي راني فيه وحدي. بس هنايا قاعدي هنايا. فاضل يا ولد اهبط للباب وعس عس. اليوم البق ما يزغدش. البق ما يزغدش. زكية هنايا. زكية تعرفي شنو هو تيروريست؟ معلوم نعرف. واللي يحكم فيهم شاف تيروريست؟ صح. زكية ما تنخلعيش وانت بريدة قلبك ونخاف عليك. زكية نقول لك الصح عندنا واحد مخبينا في واحد الدار. شكون أحمد؟ زكية كما قلت لك ما تنخلعيش خاطر انا راني هنا. احمد هو. راني عارفة. راكي عارفة؟ هذا شي مليون. وكيفاش راكي عارفة وما قلتيليش؟ ما قلت لك شي باش ما نحيركش. صار راكي عارفة يا يماتي يماك. وانت منين سمعت؟ وانت منين سمعتي؟ شوف حسن درك نوريلك باش ما تخافش. اسمع. واش توريني؟ ما تخافش استنى. ما نخافش. شوف. وشنو هذاك؟ فلات بسيط. انا رجعت مجاهد. راجلك رجع مجاهد. زكية راجلك رجع مجاهد. خبيت مسؤول في داري بالسنديكة ولينا القرابيلات.
الرصاص والبارود في داري زكية. فرات وعلاش خيروني انا علاش؟ وانت زكية راكي عارفة واش راح يصير بينا؟ ما راكيش عارفة دوك نقول لك الفنقة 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 الفنقة. Pour être entré en rébellion contre la nation, pour avoir porté atteinte à la sécurité intérieure et extérieure de l'État, pour avoir attenté à la vie de dizaines de citoyens par des actes de barbarie rejetés par l'humanité entière. Hassan Ziri, plus connu sous le nom du sinistre Hassan Tero, est condamné à la peine capitale. راسي راه معايا. معلوم راهو معاك. انا زكيه انا مرتك شوفني عقلني. بسم الله بسم الله عليك بسم الله. زكيه وعلاش خيروني انا علاش؟ وعلاش ما راحوش لواحد اخرين جاو لي انا؟ ياك يعرفوني اللي نخاف وعلاش جاو لي؟ كيفاش من السنديكه ولينا البارود والرصاص. زكيه كيعرفوا واش راح يصير بينا. واش يصير كي حنا كي الناس. شوف وقبل ما جبته عرفت اللي حوسوا عليه العسكر ولا لا؟ ايه حوسوا عليه قالوا لي كان يصابوه يقرا ورقه تاع السنديكه ما قالوش تيروريست. وين تروحي؟ ما تروحيش قاعدين معايا. كيفاش هذا ما نروح يطلقني شوف. هذا باطيون جابوه باش يحكموني ولاد الحرام. يطلقني روح شوف شكون. شوفي من اليوم ما تعرفيني ما نعرفك خلاص خلاص. وين الزبالة في عوضي تعاوني؟ هذا سيدي محمد. خويا واش يعبد في هذا الوقت واش يعب؟ هيا بكا واشرب. هيا روح هارب. هيا خير لا طاوية. غير الخير يحكي لك. واش صار سيدي محمد؟ صار باللي راني جبت قريب النص من القشي باش نجي نسكن هنا. حسين يا حسين حسين يا وليدي. ما حكيتهم بعد فهم عاد. واش قلت يا سيدنا راح تسكن هنا عندي؟ شوف ما عندك ما تقول لازم ترفد خوك كبير عليك لما تصيبو طايح. صح. وخصوص هذا الوقت وخصوص هذا الوقت. اسكت علينا انت. وخصوص هذا الوقت. اتفضل. تفضلوا. تفضل. واش راك تخزر فيا؟ هكذا باش حد ما يقعد من الزريعه نكون نروحوا فيها. هكذا تعبى. اسمع الشيء اللي ما فهمتوش كيفاش جبت كامله الفاميليا باش تجي تسكن هنا عندي. من بعد نحكي لك. كيفاش من بعد تحكي لي؟ احكي لي دروك احكي لي رانا وحدنا واش صار. راني روشيرشي. راك روشيرشي. اش بيك هبلت ولا واش بيك؟ قتلوا على السكري في الحومه عندنا. وكي قتلوا على السكري في الحومه عندكم ومن بعد واش دخلك انت؟ شفت اللي ضربوه كنت في البالكون والشي صار عند باب الدار. يا الشي صار عند باب الدار وانت كنت في البالكون. ومن بعد واش رايحك؟ واش حيرك؟ شافني باللي شفته. الله يعطيك العافيه. شافك باللي شفته ومن بعد واش راح يصير؟ يعرفني ونعرفه. يعرفك وتعرفه. ومن بعد؟ وقيل انت تعرفه. ما نعرفوش. شكون هذا؟ بديت سير رزقي احمد. قلت لك ما نعرفوش. حكموه؟ لا مزيان. هرب لهم. صح راني خايف. ولا شاك خايف؟ يجيو يسقسيو ويسيبوا الدار فارغه.
وانت يا ابو الحياه علاش ما قعدتش في دارك؟ علاش جيتني لهنايا؟ ايه باش يحكموني وبتقلا نجيبو. لا لا ما نجمش. دور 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 وتولي حتى طالع عند راسي. دوك يروحوا لعندك للدار ما يسيبوكش عند مناط مخبي عند خوك حسن ويجيو لهنا يطيرونا كيما رانا الكل. الزليف ديالنا يطير. هكذا تحب دوك انت يا ابو الحياه العتروس، هكذا تحب. وانت واش عملت؟ الناس تخاف. واش عملت؟ هي جدك لو كان راك عارف. اسمع خويا ما تنخلعش. احمد وليد السي رزقي اللي قرص على العسكري عند باب سي محمد يسكن في دار حسن خو سي محمد. يا احمد يسكن عندك. تضحك يا ابو الحياه. دوك نفهمك بعد شوف. اضحك ايش بعد ضحك؟ ها خويا مجاهد. اي ما بصاني انا ابو جاهد. اسكت دمنا دم السبوع. اسكت يا شيطان اسكت. دمنا دم الحار. دورك راني فهمت اللي ما عندكمش له ساعه. خدموا يا اخي. المستقبل لكم انتوما هما الشباب. يا حيد بك هذه بقاو على خير. باويه. واش راك راح تواسي يا سيدي؟ يعني عارف اللي انتوما في غاشي واحنا كذلك وتلت بيوت ما يكفيوناش. وين راك رايح؟ داري. واش بيك هبلت ولا واش؟ اسمع خويا من بعد ما وريت لك السريه طلعت بها عاد تقلع. خويا العزيز فهمني انا اخوك وليد باباك ويهمك. سمعتني؟ هذا ماهوش لعب يا جدك. هذا شاف تيروريست. دوك قلت لي تحبني نقعد هنا عندك ولو كان ما يسوقونيش في داري ماشي يجيو لهنا يرفدوني. انت وعلاش ما رحت لدارك يا رشام؟ علاش ما قعدت في دارك؟ قول. ضاويه. واش تحب انا عند الضاويه؟ مازال همك متبعني. واش دور وحده؟ وين كان هذه الهمله؟ يا سيدي الوالد هصر سيدي محمد. سيدك محمد حب يروح لداره وخاف. خاف؟ خاف. حكيت له. كيفاش؟ حكيت له. ودوك حكيت لي كيلزمني نقعد هنا عندك طول عمري. لا يا خويا كل واحد ودارو. انت اش بدك تحكي لهم واش راك تخدم؟ واش راني نخدم يا مرا؟ زيدي انت باصيلي زيدي. خدموا الله يعاونكم ولكن ما تحتمش عليا باش نسكن معاك هنا. اسمع سيدي محمد باتوا هذه الليله وغدوه الصباح ربي يعمل تاوي. لا اللي راهو طاح تولي نتلاقى مع عسكر كيما نعرف. يقودهم من ودريهم ويجيبهم لنا لهنا ونروحوا كيما رانا الكل. هذا تعب. ما تنساش باللي عسكري يقتل قدام دارك وانت تشوف. سمعت؟ كيفاش؟ واحمد هو اللي قرص عليه. احمد؟ نعم ما تخافش دوك نروح. واذا سمعت بيا انا حكمت غير كون مهني ما نجيبهم لكش كيما راك تقول. بشرفي على كل حال. في الامان. سيدي محمد خليه يروح. خليه يروح. يلا شرفه. انا زاد انا حصلت بهذا الهم. هذا هو ولاده. فاش الواسي دروك. شرفه. واش سمعت؟ انت سمعت؟ صح يروح. اسمعوا يا جماعه اللي يتحكم فيكم يلزموا يشد 24 ساعه. سمعتوا؟ 24 ساعه. غتسمع واش قال؟ قال لك يلزمنا نحكموا 24 ساعه. مالك تتكلم؟ ما زكيه واش هذيك التقبه هذيك؟ اسكت عليا من بعد نفهمك. اسكت من بعد فهمنا. هيا معاونا نشربوا السنه. هيا فرس. Allez,
تروحش. لا ما نروحش، دار فيا الحال. وهذاك تعرفوا شكون؟ وانت راك عارف واش راه يستنى فينا لو كان يتبعوه. الفينقا ما تخافش راني هنا انا غير ما تخافش. ما تخافش بالك تخاف. Dégagez la marmaille. Allez. Plus vite que ça. Qui je suis là? Hassan, mon frère. Ayous! Lève-toi! Pourquoi tu t'es sauvé? Hein? Moi? Non. Non. Il y a quelqu'un. Qui est ici? Il n'y a personne. Jean! Passe-moi tout ça au crible. Et toi, attention, je veux pas de mensonge, hein? Hassan, où est le quoi? Tais-toi, bouge pas. Ici, c'est moi qui parle. Elle est belle, ta villa. Où travailles-tu? Marchand de légumes. Salaud! Marchand de légumes. Et t'as une belle villa comme ça. La villa, c'est à moi, la villa. Hein? Eh oui. Chef, des armes! قسما بالنازلات العاقدات تران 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 تران. Tiens, tiens. Ça commence à devenir intéressant. Et où est-ce que vous avez trouvé ces joujoux? Hein? C'est à qui? J'ai dit, c'est à qui? C'est à qui? C'est à moi. Ah, à toi. Et d'où est-ce que tu les as ramenés? Je les ai trouvés. Il les a trouvés, comme ça. Oui, oui. Dans un panier comme ça, devant chez moi. J'ai voulu vous les apporter chez vous. Ah oui. Prenez-les pour rien, hein, pour rien du tout. Moi, je fais pas de politique, moi. Ah, bien jamais. sûr. Toi, tu fais pas de politique. Non, jamais. Et tu voudrais me faire bouffer ça, connard? Connard, oui, connard. Ton nom? Hassan. Ton nom de guerre? Hassan le Baroudi. Ton nom, tu comprends? Ben oui. Allez, embarquez-le!
pas. Non, pas de journaliste, allez dehors, les journalistes. Comme je vous l'ai dit au téléphone, capitaine Gaillard, notre ami Hassan est le nôtre. À partir d'aujourd'hui, il collabore avec nous. N'est-ce pas, Hassan? Ah oui, oui. Soignez-le bien, je vous le confie. Messieurs, si vous avez des questions à poser, profitez-en. Nous avons un grand chef parmi nous. Est-ce que le FLN utilise la méthode organique où chaque responsable connaît son chef direct et ses subordonnés, ceux-ci ne se connaissant évidemment pas entre eux, et qu'on appelle la méthode en forme de triangle ou de pyramide? La méthode de triangle pyramide. Non, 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 non. Ça c'est vieux, mon petit, c'est vieux, c'est dépassé. Vous savez, chez nous, c'est la méthode escalier, c'est ça. Parce que vous savez, à la casse-basse, ça descend. Hein? Alors on appelle ça méthode escalier, mon colonel. Escalier. Droge. L'escalier, on met droge. Voilà. Vous avez déclenché un grève de 8 jours. Est-ce que vous avez pensé aux ouvriers qui vont être renvoyés de leur travail? Oui, à peu près comme ça, oui. Quand nous avons pris la décision, nous avons pensé à tout ça. Premièrement, pour labourer la terre, il faut la charrue. Deuxièmement, pour tirer la charrue, il faut le bœuf. Le bœuf. Et troisièmement, comme le bœuf, c'est l'arabe, alors personne ne sera envoyé de son travail. Oh, qu'il est profond la politique! Bon, tout cela me semble bien intéressant. Messieurs, suivez-moi. Sergent, vous restez avec Hassan. Oh. Hassan, petite cigarette. Oui. Merci. Je suis fatigué. Ça travaille chez vous, hein? Ça grouille. Alors Hassan, on travaille ensemble? Oui, pourquoi pas. On travaille ensemble. Tu connais tous les chefs, toi, hein? Oui, je les connais tous. Ah. Ouais. Et tu sais où ils se trouvent, hein? Oui, bien sûr, je sais. Ça va. Bon, eh ben on y va. Quoi, tout de suite? Non, c'est pas possible, ça, il est 9h. Moi, je vais dormir maintenant. Et je vais manger. Je mange pas. Ah. Ben ouais, t'as raison. On a juste le temps d'aller boire un coup, et puis demain matin, une vraie razzia. Voilà. On les pique tous. C'est ça. Et puis alors, les galons. اضربها بلا. Bakouche, emmène-le. Bon, je vous confie Hassan. Allez Hassan, on y va? Édition spéciale. Arrestation du sinistre terroriste Hassan Terro. Édition spéciale. Demandez l'écho. Édition spéciale. Le sinistre terroriste Hassan Terro arrêté. Demandez l'écho. نشوفوا حسن في التصويرات يوم مع الصباح كل حيرين والله يا سيدي يعطيه الصحة خير عليكم واش راكم هنا خير وشنو قلت الجريدة؟ ايه التصويرة نتاعها يا خويا شكون اللي كان يجي في بالو باللي حسن شاف
شاف كبير. لا انا كنت حاسبه دجاجه. وخلك تقتل 3 في نهار واحد. ايه وزوج خبيثه. شوف. ايه صابوا عنده 3 كوابس و3 مطريات. اسكت حمال ديك الجريده راهي ديما تكذب. صابوا عنده قناطر. يا ماشي غير قناطر، قال لك السلاح اللي صابوه عنده جهد ما يجي بالاستقلال واكثر من الاستقلال للهيه. والله شكون اللي ظن حسن شفت عرفه. والله دخلنا شوف بنت عمتي شافته من الطاقه خرجين العسكر قال خلاص ونسمع ما كاش. كان الله ينصر. حتى شاف ولا خليه. الله ينصر. Tu le connais celui-là? Non, je ne le connais pas. Comment non? Oui, je le connais. Alors qui c'est? Ben c'est lui. Qui ça, lui? Allez la pointe. Voilà, allez la pointe. C'est lui. Bien sûr, c'est lui. C'est lui. Allez, appelle-le. C'est toi, lui, la pointe? Oui. Voilà, ça, il a dit. Où voulez-vous en venir, sergent Moreau? Faire arrêter toute la ville d'Alger par cet abruti? Mais mon capitaine, la majorité des personnes arrêtées sont des chefs FLN notoires. Je mériterais plutôt des félicitations. C'est ça. La Légion d'honneur, peut-être. Pour avoir arrêté 130 innocents. Je les ai interrogés personnellement, un par un. Il n'y a pas un seul FLN là-dedans. Pas un. Mais pourtant, mon capitaine, tous cotisent au FLN. Taisez-vous, Moreau. Vous dites des bêtises. Tous les musulmans cotisent. Je veux des têtes. Ahmed, il court toujours. Ce matin encore. En pleine rue d'Isly. 2 attentats. Lâchez-les tous. Sauf le présumé commissaire politique. Oui, mon capitaine. Et Moreau, pendant que vous y êtes, appelez-moi Bakouche. Oui, mon capitaine. Vous m'avez demandé, patron. Oui, Bakouche, dis-moi. Es-tu vraiment sûr que Ahmed était chez Hassan? Enfin, vous me prenez pour un menteur, capitaine. Ça fait 3 fois que je vous le dis que j'ai avoué qu'Ahmed il se trouve chez Hassan. Enfin, c'est dommage qu'il n'a pas pu supporter. Sinon, il l'aurait confirmé lui-même. Bon, va me chercher Hassan. Bien, capitaine. Bakouche. Oui, capitaine. Pas de blague avec Hassan. Me l'abîme pas, hein, j'en ai encore besoin. Voyons, vous me connaissez, capitaine. Allô, la DST? Ici, capitaine Gaillard. Passez-moi le commissaire Grand, je vous prie. Bonjour, commissaire. Comment allez-vous? J'aurais besoin de sérum pain total. Non, c'est juste pour un essai. Vous pouvez m'envoyer le spécialiste? Parfait, bien, je vous remercie. À tout à l'heure. Hassan! Mon petit Hassan! Prends place. Ah. Figure-toi que j'ai encore besoin de toi. Qu'est-ce que je vais chercher encore? Alors, reste assis. Bakouche. Reste tranquille. Hassan est un ami. انا حين ما تيدك ها ما جيت تسبني ولا وين ما non. خليك ولا ما جيتش نبيع
Ne te fâche pas, ne te fâche pas. Bakouche, une fois pour toutes, sois compréhensif. Hassan a beaucoup fait pour nous. Bien sûr. C'est un ami de la France. Moi, je suis un ami de la France, يا أخي. dire. حسبتها لعبة وتمسخيرة والله غير تخلي عمرك هنا. Voilà, ça y est. Il me fait peur. Je travaille plus, c'est fini. Je m'en vais. Ne fais pas attention. Il s'amuse avec toi, il n'est pas méchant. Bakouche, fous-lui la paix, bon Dieu. Fous-moi la paix, أخي. À nous deux, Hassan. Soyons sérieux. Jusqu'ici, tu t'es amusé avec le sergent, ça va comme ça. Tu connais Ahmed? Celui qui t'a donné les armes. Moi, je ne connais pas celui-là, moi. Les armes, je les ai trouvées devant la porte. تكذب كان عندك في الدار. وين شكون هذا أحمد هذا؟ أحمد هو رزق الكواش اللي قدموا لك جعفر ولا نسيت؟ Il est fou. Écoutez, mon capitaine, je vous jure qu'il n'est pas chez moi. Mais je ne dis pas qu'il est chez toi. Je veux juste savoir où il se cache. Hein? Attention. Bakouche risque encore de se fâcher. لازم أفهم mon capitaine. تتكلم بلا يماك ولا اليوم شوت قلبك بترزيتي كما جعفر. وعلاش يا بخوش وعلاش؟ يكتب بيع وانا بيع. قاعد نتاخذوا بعضنا بعض كي الخوات تبيعني لهذا البراني. كفنها في البكاء كفنها ما تاكلكش معايا. يسوي ليه mon capitaine. C'est pas vrai mon capitaine. Je vous jure sur la tête de ma femme que je ne sais pas où il est. Bon, terminé. Ça y est. Bakouche, emmène-le. Hein? نوض وين؟ عند يماك. من البارح نحن نساعد فيك راك حلوف لكن اليوم شوف الذبح اللي ذبح. Allô? Oui. Oui, on est presque prêt. Un moment, Bakouche, un moment. Vous pouvez monter, montez. Pas me chercher le trône. Hassan, pour la dernière fois, et cette fois-ci c'est sérieux, où est Ahmed? Mais je voulais dire, mon capitaine, je ne sais pas où il est, moi. Peut-être il est à la casse-pas, allez-y le chercher. Mais tu le sais, Jafar l'a dit. Qui c'est Jafar? Moi, je ne connais pas Jafar. Tu es sûr? Oui, je vous jure, voilà. C'est ton dernier mot? Oui. Je ne sais pas où il est. Bien, eh bien tu vas voir. Fais ça là, oui. تفضل يا سي هارون رشيد. اليوم نهارك يا راس حلوف. Entrez. Salut Pénex. Salut, capitaine. Comment ça va? Content, n'est-ce pas? Oui, super. C'est notre Zèle? Oui, c'est lui. Qu'est-ce qui se passe? Quel caractère a-t-il? C'est pour la dose. À mon avis, c'est un dur. Enfin, on va bien voir. Bon, allez, sortons. Laissons le pain total faire son effet. حسن أنا ذكية راني معاك يا حسن ما تخافش راهم سكروك يا حسن حسن شد عاد مجاهد شد يا حسن نسألوك ساعتين على 24 ساعة
pouvez y aller, mon capitaine, sans le brusquer, il est déjà mieux. Hassan. Hassan. Tu te sens bien? Oui, oui, mon colonel. Tu me reconnais? Oui. Ils sont tous des cons. Qui ça, Hassan? Les Français, mon général. Quoi? Du calme, mon capitaine. Du calme. Bon. Ne le brusquez pas si vous voulez pas qu'il se réveille. D'accord, Hassan, d'accord. Les Français sont tous des cons. Mais dis-moi, Ahmed, où il est, Ahmed? Ahmed? Hé, hé, Ahmed, ولد سيرسكي فين راه؟ قول. La pointe Piscade. Qu'est-ce qu'il dit? Il dit à la pointe Piscade. Continue, continue, continue. La pointe Piscade, فين؟ بام. فيلا. كابانان. فين؟ في بابور. Il dit un bateau, mon capitaine. Demande-lui ce qu'il y a dans le bateau. البابور وش فيه؟ رفت السلاح. السلاح فيه. واش رفت؟ قول. المقروط. Qu'y a-t-il dans le bateau? Du Macroud, mon capitaine. Allô? Allô, oui. Ordre à tous les gardes-côtes. Le dénommé Ahmed Ouamer, terroriste notoire, s'est embarqué avec une cargaison d'explosifs en forme de macroute. Oui, de macroute. Arraisonnez-moi tout ça. Allô, oui? C'est évident. Naturellement. Bon, eh bien, gardez le contact. Monsieur Pérez, je ne sais pas si c'est Hassan qui nous a roulé, ou si c'est votre médicament qui ne vaut rien. Écoutez, mon capitaine, je vous affirme que c'est un médicament qui a déjà fait ses preuves. Et je crois que c'est un vrai dur. Alors? Vous permettez que j'essaie? Je vous en prie, allez-y. Hassan, mon petit Hassan. Tu me connais? Monsieur Pérez, ton ami. Tu connais Ahmed? Le fils du boulanger Siareski. Tu connais? Je connais. Où est-ce qu'il habite? Hein? Où est-ce qu'il habite? À la Casbah. فين؟ فين في القصبة؟ قول حسن. فين في القصبة؟ عند شكون؟ عند بوعلام. شكون بوعلام؟ حسن، شكون بوعلام؟ بوعلام شكون؟ Titiche. Quoi? Je le connais, mon capitaine. Fais-moi cerner la maison de ce bonhomme Titiche. Tout de suite. C'est lui, ça. Oh, mais Bakouche, on n'aurait jamais dû venir le déranger aujourd'hui. C'est vraiment toi, bonhomme Titiche? Oui, oui, moi-même, oui, oui. Tu sais, elle était belle ta musique. Je le sais, T'es vraiment un grand artiste. je le sais. Je le sais. Ah ben, dis-moi, Bakouche, on a de la chance. Lui, il sait tout. Je suis même sûr qu'il va savoir où se trouve Ahmed. Ahmed. Quel Ahmed? حبيب جعفر اللي قدموا لك حسن. أنا في الأحمد لا حسن لا جعفر. Bien sûr, il sait où il se trouve. Non, chef, il dit qu'il ne connaît pas. Oh, moi qui croyais que tu savais tout. C'est vrai que tu le connais pas? Jean, emportez-moi ça. Salut Pérez, et merci pour tout. Et ne vous en faites pas, mon capitaine. Même si c'est un dur, le médicament a très bien marché. Il s'est foutu de nous encore, mon capitaine. Le médicament était bon, mais c'est lui qui nous a roulé. Pas de mac, ya Haram. Bon, il n'y a rien à en tirer. Bakouche, embarque-le et occupe-t'en sérieusement. Merci, capitaine. ملاك ده سي حسن بوعلام تيتيش ها حطايت اليوم نردك خيطها ناضي يا سي حسن ناضي نعلمك الغيطه ناضي نعرف الضرب ديال يماك